اے جی گڈی ہن چیک شیک کرانے آں، تکنے آں کیا کوئی مسئلہ مسائل ہے اس نا۔ السلام علیکم، امید کرنا سارے خیریت نال ہوسن، دعا ہے اللہ پاک سارے کی اپنے حفظ و ایمان رکھن۔ چینل پر جیہڑے نویں دوست آئے او سبسکرائب کرو، بیل آئیکن کی پریس کرو۔ تے باقی جی ماڑی اکھیاں تھوڑا جیہا اگنور کرسو، میں وی تساں کی سوئیاں سوئیاں لگنیاں ہوسن، کوئی راتی اکھیاں ماڑی پرابلم ہوئی ہوئی ہے، تھوڑا تھوڑا درد وی آ، کھلیاں بڑیاں ہوئی ہیں۔ تے دوسری گل، ماڑی جیہڑا ہے میں کوٹ لایا وا، اس کی وی اگنور کرسو، کہ کافی ولاگاں چ میں ایہہ لایا ہونا، اکثر تساں تکیا ہوسی شاپ میں۔ ویسے وی باہر ہی کدرے جاں سردی ہوئے تے لائی نا، کیونکہ بڑا زبردست ہے، موٹا ہے کافی، دکاناں پر خاص طور پر سردی ہونی، اتھا بڑا کم دینا ہے۔ تے باہر ہی ول سردی ہوئے لانا ہونی تے میں چینج کرنا ہونا۔ تے اج مکی آپوں اج فیل ہویا کہ کافی سارے ولاگاں وچ ایہہ لگا ہونا، تے میں اج تساں کی ایہہ وضاحت کیتی جائے۔ باقی welcome to the new vlog. میں جانا پیا جی ہن اس ٹائم دکاناں پر، تے گھر موٹر سائیکل کونی سا، باہر کدرے گئے ہوئے۔ گڈی ہے سی، بٹ گڈی اتھے کھلونے نا بڑا مسئلہ ہونا۔ اس مارے پیدل آئی گیا، سکلینی فون کیتا سی، آخنا سا میں گھر آں تے موٹر سائیکل کرے آ۔ تے میں آخیا آئی جا، وہاں سا میں نہانا۔ تے میں نہائی تے اچھنا، میں چل میں بلے بلے ٹری اچھنا، تے تو وی نہائی تے آئی جا۔ جانا پیا ہن میں، بارش شارش ہوئی سی، لاسٹ ولاگ تساں تکیا۔ ہن میرا توڑ شوڑ جیہڑی ہے نا، او ختم ہوئی گئی، نہیں تے پہلے توڑ بڑی ہوئی سی، تباہی ہونی سی۔ ہن تھوڑا اگے پچھے ایہہ صفائی ہوئی گئی تھوڑی، ماشاءاللہ زبردست۔ ایہہ پتہ لگنا صاف ستھرا ماحول ہوئی گیا۔ تے ٹرنے آلا کم بہت گھٹ آ، اس وجہ توں تکی سکنے ہو کہ ساہ وی چڑھیا وا، ہن میں ٹرنا پیا۔ پر چلو جلنے آں مزید، سکلین اچھنا، جلنے آں دکاناں پر، تکنے آں مزید کیا کوئی ماحول معاشرہ ہونا انشاءاللہ۔ میں ٹرنا ٹرنا جی پہنچی گیا اپنی دربار کول۔ اتھا آیا تھوڑی لئی میں سردی، کیونکہ اس ایریے زیادہ تر چھاں رہنی نا، تکی سکنے ہو۔ اس مارے سردی تھوڑی لگی، تے میں سرے ٹپی شپی لائی گھنی۔ باقی اج جی جناب سال نا آخری دہاڑا، اج 31 دسمبر ہے، تے 2022 اج اینڈ ہونا پیا۔ راتی انشاءاللہ 12 توں بعد 2023 سٹارٹ ہوئی جاسی، تے 23 سٹارٹ ہوئی جاسی۔ باقی ماڑی طرفوں اگر کسے کی کوئی گل بری لگی ہوئے ماڑی یوٹیوب فیملی کی، دعا ایہہ ریکویسٹ کرنا کہ معاف کری اوڑے۔ تے باقی سال بس جی بندے نے گزرنے رہنے، بندے نی زندگی گھٹ ہونی رہنی، سال اگے اپر منہ ہونے، اگے جانے رہنے، بندے نی زندگی گھٹ ہونی رہنی۔ باقی ساہ بہوں چڑھی گیا، ہن بولن نہیں ہونا، ہن بس بعد ہی گپاں شپاں ہوسن انشاءاللہ۔ سکلین صاحب تو کونی پہنچے جناب، پر میں انہاں نے گھرا کول پہنچی ہاں جی تقریباً۔ سکلین صاحب ہمیشہ کوئی لمبا ہی نہان پہ ہونے والے، بٹ میں پہنچی ہاں۔ پچھنے آں سکلین صاحب، مارنے آں کال، پچھنے آں کیا سٹوری ہے۔ پتہ کرنے آں جی۔ سکلین صاحب اپنے پہنچے سے، میں انہاں نے گھر نہ پہنچی ہے، اساں جانے پے آں بازار آلی سائیڈ۔ جلے آں تکنے اج کیا کچھ ہونا، اج آخری دہاڑا سالا نا۔ تکنے اج کہڑے کچھ شغل ملے ہونے، کیا کچھ ہونا۔ وہ کی جیسے جے کہ پہلے ہونا۔ اج شاید کوئی ڈفرنٹ ہویا کچھ۔ کل آنے بھائی تو کوئی نواں دہاڑا ہے۔ اج کچھ ہونا، اج آخری دہاڑا تے باقی بارشاں نال تکی سکنے ہو کہ اپنے صفائی ستھرائی ہوئی ہے ماشاءاللہ۔ بوٹے بڑے ایاں دھوڑ پئی ہونی سی، گندے جے لگنے سے، پر ہن ماشاءاللہ اے زبردست ہوئی گئے، صاف ستھرے ہوئی گئے۔ گھر آ گیا جی میں، تے اج کوئی خاص کوئی ایکٹیویٹی کونی ہوئی کیونکہ سکلین سی شاپ پر، اور طیب صاحب بھی اتھے کونی سے کافی، کیونکہ اج 31 دسمبر ہے، اج گلہار شریف عرس بھی ہونا، گلہار شریف دربار پر۔ اس حوالے نال بندے کافی سارے ادھر گئے سے، اس وجہ تو مزید کوئی اور شغل میلہ کونی ہے۔ ہن گھر آئی گئے ہاں۔ کل انشاءاللہ اساں نا وی سفر ہے کوٹلی آلی سائیڈ۔ تے کیاں جساں، کیا کچھ ہوسی، انشاءاللہ تساں کی نال نال دساں۔ تے ملنے آں فیر انشاءاللہ صبح۔ ہاں جی جناب، فائنلی جی فائنلی نیو ایئر، ہیپی نیو ایئر جناب ساری ماڑی یوٹیوب فیملی کی۔ تساں تکی سکنے ہو ڈیٹ شیٹ چینج ہو گئی۔ اے 1 جنوری 2023۔ ڈیٹ چینج ہو گئی جناب، تے ساریاں کی ماڑی طرفوں، تے ثقلین صاحب نی طرفوں جی۔ ہیپی نیو ایئر جناب۔ ہیپی نیو ایئر، ٹھیک ہے۔ تے باقی میں شام ٹائم ولاگ میں ایک قسم نے اینڈ کری اوڑیا سی، میں آخیا صبح ملساں، لیکن ہن میں آخیا کہ نیو ایئر نی مبارک تساں کی دینی چاہیے نی لائیو۔ اساں جاگنے پئے سے، ماڑے ذہن چ اے سی ہوئی سکنا سئی جاں، تے پر جاگنے پئے سے، تے میں تساں کی ہیپی نیو ایئر کری اوڑاں۔ ویسے ساڑا پروگرام ہے، اساں 14 اگست پر ہی پروگرام اساں نا ہے سی، پورا جلساں، پورا سیلیبریٹ کرساں، نہ جائی سکے، اس واری وی نہ ہوئی سکیا، لیکن نیکسٹ ایئر انشاءاللہ 14 اگست وی، اس تو بعد اور جیہڑے کوئی خاص اس طریقے نے دیہاڑے ہون، انشاءاللہ کوشش کرا کرساں کہ لازمی ہن، لازمی جلاں پورا سیلیبریٹ کراں، نال تساں کی وی دساں۔ تے ہن ملساں صبح انشاءاللہ۔ گڈ مارننگ جناب، تے ریڈی شیڈی ہو گئے ہاں۔ تے بس ہن جاساں کوٹلی سائیڈ، جلاں اتھے علی بھائی ہوراں نے کار ختم ہے، انہاں نی والدہ نا۔ تے ادھر جلساں انشاءاللہ، تے فیر ملنے ساں انشاءاللہ جلی تے۔ الحمدللہ جی، پہنچی گئے ہیں کوٹلی۔ گڈی گڈی کھلائی، بڑی اوکھی پارکنگ لبھی، رش بہت زیادہ سی۔ پارکنگ شارکنگ لبھی، گڈی شڈی کھلائی تے ہن آئے ہاں۔ بیڑا جلنے پئے، ہن تکنے آں مزید کیا کچھ ہونا انشاءاللہ۔ اس نے گپ شپ نہیں ہوئی کیونکہ فیملی نال سی، اتنا ولاگنگ نہیں کیتی۔ واش ہوئے گی جی ختمے نی۔ ہن جلنے آں بازار، کوئی گڈی کوئی پرابلم کرنی سی، کوئی پکھا سویرے ابے نے کوئی جگاڑ کری تے کوئی سیٹ کیتا سی، مستری کول پچھی تے، پر ہن اس نوں پراپر کم کرانا کہ کل اک ہور سفر پر جانا، او نیکسٹ ولاگ جس کی پتہ لگسی۔ او گڈی نا اج کم تھوڑا جہا کرائی گھنی ہے، فیر انشاءاللہ تکنے آں مزید کیا جانا، جلنے آں، کم شم کرائی گھننے آں گڈی نا۔ اے جی گڈی ہن چیک شیک کرانے آں، تکنے آں کیا کوئی مسئلہ مسائل ہے اس نا۔ اے جی گڈی نا کم کوئی مسئلہ نکا جہا سی تھیا، پر او چلو ہن چیک شیک کرنے آں کیا کوئی ہے، فیر پتہ لگسی۔ اس ٹائم اساں کوٹلی ہیں جناب، کوٹلی ہائی وے پر۔ اے جناب چاہ شاہ تکی سکنے ہو، زبردست ٹیسٹ ہے چاہ نا۔ اس ٹائم جیہڑی شاپ پر ہاں، علی بھائی نے کزن، فیمس ٹک ٹاکر جناب شاہد ملک صاحب، انہاں نال چلو گپ شپ مار رہے ہیں۔ تے چاہ انہاں نی طرفوں جناب، تے گڈی نا ساڑا کم بہت ہونا پیا۔ ٹھیک ہو گئی جی گڈی، ساڑا پکھے نا مسئلہ سی، حل ہوئی گیا۔ گڈی نا کم شم جی اساں نا ہوئی گیا تے ہن اس ٹائم اساں جناب شہید چوک کوٹلی، شہید چوک آخنے نے؟ لاری اڈا۔ لاری اڈا جی، بالکل۔ شہید چوک پچھے ہی ہے، اے لاری اڈا ہی جساں اس ٹائم اتھوں نکلنے پے ہاں۔ میں تساں کی دسی ہے، اڈا اس سائیڈ ہے، اساں اتھوں لیفٹ ہوئی جاساں۔ تے کتھے آ گئے ہو بھائی؟ اے اڈا ہے جی، تکی سکنے ہو اتھوں۔ ساریاں گڈیاں شڈیاں اگے پچھے، نکیال، بعد پنڈی، میرپور، لاہور وی جانے نے اتھوں۔ سب، ہاں، لاہور۔ بالکل، لاہور شہر، فیصل آباد۔ فیصل آباد، گوجرانوالہ، تقریباً ہر پاسے۔ اساں ہن بس اس سائیڈ جانے پے آں، بس ہن گھرے آلے پاسے نکلساں انشاءاللہ۔ فیر مزید تکنے آں کیا کچھ ہور ملے ہونے۔ فائنلی آئی گئے گھر۔ امید ہے تساں کی ولاگ ضرور پسند آیا ہوسی۔ اچھنے آں رستے چاہ شاہ پیتی، سمپل، اتنی زیادہ ولاگنگ اج میں اتنی کوئی نہیں کیتی، کیونکہ نال فیملی نال بہ بندہ، فیر تساں کی پتہ، فیر زیادہ بندہ گپ شپ اتنی نہیں لائی سکنا۔ تے باقی اس ویلے تو شارٹ شارٹ جو کچھ ہویا تساں دسیا۔ گڈی تھوڑی مسئلہ کرنی سی، الحمدللہ ٹھیک ہوئی گئی۔ تے ملساں نیکسٹ ولاگ وچ، خاص دعائیں یاد رکھیا تے اللہ سوہنے نال۔